بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ علی مدد جتک ءَ وتی حلقہ ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ کہ سریاب ءَ گیس گار ءُ بیگواہ ایں، لین ہم نیست ایں، جبکہ سریاب ءِ مردم بل دیاں، ایشی ءَ ابید گیس ءُ لین نیست۔ بلوچستان اسمبلی ءِ ہشتمی دیوان ءَ جست ءُ پرس ءِ سیشن بوتگ۔ درستیں جستاں زابد علی ریکی ءِ نیمگ ءَ چہ کنگ بوتگاں۔ زابد ریکی ءَ ایجنڈہ ءَ ہوار درستیں جست ءِ پسہ ءِ لوٹ کتگ کہ واشک ءَ ہچ وڑیں پوسٹ ءِ جار جنگ نہ بیتگ۔ دکی ءَ کوئلہ ءِ کن ءَ بیوکیں ارش ءَ پد تیوگیں ضلع ءَ کوئلہ ءِ سپلائی معطل ایں۔ لیبر ایسوسی ایشن ءِ ردا عدم تحفظ ءِ سبب ءَ 40,000 ءَ چہ گیش پوریاگر وتی دمگ ءَ شتگاں۔ ایسوسی ایشن ءِ ردا ضلع ءِ 1200 ءَ چہ گیش کوئلہ ءِ کن ءَ 50,000 غیر مقامی پوریاگر کار ءَ بیتگاں۔ ہمک روچ 150 ٹرکاں سندھ، پنجاب ءُ ایدگہ شہراں کوئلہ سپلائی کتہ۔ لیبر ایسوسی ایشن ءِ گوشگ ایں کہ کوئلہ سپلائی معطل بیگ ءَ چہ ملک ءِ صنعتی پیداوار اثرمند ایں۔ پشین ءَ سیکیورٹی فورسز ءَ کلی بدوان ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا آپریشن ءِ نیام ءَ ملا قاسم ءَ ہوار پنچ ناشرکار دزگیر کنگ بیتگ، چشکہ آیانی قبضہ ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ، گولہ بارود ہم دزگرگ بیتگ۔ دزگیر بوتگیں ناشرکار ملا قاسم افغان سیمسر ءَ کمانڈر محمد ءَ گوں ناشرکاری چست ءُ ایر ءَ ہوار بوتگ۔ نوشکی، پشین، چمن ءَ چہ پولیو ءِ نوکیں سئے کیس رپورٹ بوگ ءَ پد بلوچستان ءَ پولیو ءِ کیسانی کچ 20، چشکہ پاکستان ءَ پولیو ءِ کیسانی کچ 37 ءَ سر بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ بنشون ءِ ردا بلوچستان ءَ چہ پولیو ءِ دگہ سئے کیس بلوچستان ءِ ضلع نوشکی، پشین ءُ چمن ءَ چہ رپورٹ بیتگاں۔ نوشکی ءَ چہ 60 ماہ ءِ چک ءَ چہ، چشکہ ضلع پشین ءَ چہ 18 ماہ ءِ چک ءَ ءُ چمن ءَ چہ 9 ماہ ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ چماٹہ ءِ نہاد گیش کنگ بوتگ۔ چماٹہ یک سیرے 200 کلدار ءَ بہا کنگ بیگ ءَ انت۔ تفصیلات ءِ ردا شہر ءُ آئی ءِ کش ءُ کرا چماٹہ ءِ نہاد ءَ یک روچ ءَ 120 کلدار ءِ گیشی کنگ بوتگ، چشکہ گوستگیں روچ ءَ چماٹہ یک سیرے 80 کلدار ءِ حساب ءَ بہا بیگ ءَ بیتگ۔ کراچی ءِ دمگ لی مارکیٹ ءَ چار زالبول ءِ گٹ بے دردی ءَ گوں کاٹگ بوتگاں۔ مقتولین ءَ مات، جنک، نشار ءُ نماسگ ہوار بوتگاں۔ لوگ ءِ سروک محمد فاروق ءِ گوشگ انت کہ آہانی کس ءَ گوں دژمنی نیست۔ لوگ ءِ سروک محمد فاروق ءَ ہوار آئی ءِ دو بچک گیشیں پٹ ءُ پول ءِ واستہ دزگیر کنگ بیتگاں۔ بریسٹ کینسر ءِ ہلاپ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ چھاتی ءِ کینسر زالبولانی تہا درستاں چہ گیش تشخیص بیوکیں کینسرے۔ آصف علی زرداری ءَ گوشتگ کہ کم ءُ درمیانی آمدنی والا ملکاں زالبولانی بیرانی درستاں چہ مستریں سبب چھاتی ءِ کینسرے۔ چھاتی ءِ کینسر ءِ دیر ءَ چہ تشخیص موت ءِ شرح ءَ گیشی کنگ ءَ انت۔ چھاتی ءِ کینسر ءِ سرا رد فہمی دور کنگ ءُ ایشی ءِ بابت ءَ سرپدی دیگ باز ہژدری یے۔ جماعت اسلامی امیر حافظ نعیم الرحمان ءِ گوشگ انت کہ حکومت مرضی ءِ فیصلہ زورگ ءِ واستہ آئین ءَ کش ءُ چیل کنگ ءَ انت۔ منصورہ ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ حکومت آئینی ترمیم ءِ وسیلہ ءَ وتی مرضی ءِ عدلیہ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ حکومت آئینی ترمیم ءَ چہ مرضی ءَ چیف جسٹس لوٹی، انوں داں نوکیں چیف جسٹس ءِ جارانک شنگ کنگ نہ بیتگ۔ لاہور ہائی کورٹ ءِ پیسریگیں جج شاہد جمیل ءِ گوشگ انت کہ آئینی ترمیم ءَ انصاف دیگ ءَ گوں ہچ سیادی نیست، شے مول ءُ مراد لھتے دگہ چیزاں۔ ایسوسی ایشن آف انٹرنیشنل لائرز گلوبل ءِ چیردستی ءَ بیوکیں کانفرنس ءَ چہ تران کنان ءَ شاہد جمیل ءَ گوشتگ کہ نوکیں آئینی ترمیم ءَ چہ سپریم کورٹ ءِ اختیارات کم باں۔ آئی ءَ گیش گوشتگ کہ آئینی ترمیم ءَ چہ عدلیہ ءِ آجوئی ءِ سرا سمجھوتہ بیت۔ کاش ہمے وڑ ءَ انصاف دیگ ءِ واستہ یکجاہ بہ ننداں۔ کانفرنس ءَ عدلیہ ءِ آزادی ءُ منصفانہ ٹرائل ءِ موضوع ءِ سرا تران کنان اسلام آباد ہائی کورٹ ءِ جج جسٹس طارق محمود جہانگیر ءَ گوشتگ کہ وکلا انٹرنیشنل کانفرنس ءِ ایر کنگ وشیں گپے، چوشیں کانفرنسانی وسیلہ ءَ چہ یک ءُ دومی ءَ چہ دربرگ ءِ موہ رسی۔ اے این ایف ءَ جتائیں شہراں کاروائی کنان ءَ پنچ ملزمان دزگیر کتگ۔ مقدمہ ہم درج کتگ۔ ربالکار ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ 47 لکھ کلدار ءَ چہ گیش مالیت ءِ منشیات برآمد کنگ بیتگ۔ کاروائی کوئٹہ، ملتان، ہری پور ءُ ڈیرہ اسماعیل خان ءَ کنگ بوتگ اَنت۔ اے این ایف ءِ ربالکار ءِ ردا کوئٹہ ءَ کاروائی ءِ نیام ءَ ملزم ءَ چہ 7 کلو آئس برآمد کنگ بیتگ۔ ملتان ایئرپورٹ ءِ سرا جدہ ءَ روکیں مسافر ءَ چہ 750 گرام آئس برآمد بیتگ۔ کراچی ءَ چکانی تہا نمونیا ءِ کیس ءَ گیشی بوتگ۔ اسپتال بنشون ءِ ردا نمونیا ءِ ہر روچ 30 ءَ چہ گیش کیس رپورٹ بوگ ءَ اَنت۔ اے بابت ءَ سیکرٹری جنرل پاکستان پیڈیاٹرکس ایسوسی ایشن ڈاکٹر خالد شفیع ءِ گوشگ اِنت کہ اکتوبر، نومبر ءُ دسمبر ءَ نمونیا ءِ کیسانی کچ ءَ گیشی بیت۔ ملک ءَ گران نیادی شرح ءَ یک برے پدا گیشی بوتگ۔ ملک ءَ 19 ورد ءُ وراکی چیزانی نہاداں گیشی بیتگ۔ ہفتہ وار گران نیادی شرح ءَ 0.28 درسد گیشی ریکارڈ گندگ بیتگ، چشکہ ہمے ہفتگ ءَ سالانہ گران نیادی شرح ءَ ہم گیشی بوان 15.01 درسد اتکگ۔ ہمے نیام ءَ ہر روچگی کارمرز بیوکیں 19 ورد ءُ وراکی چیزانی نہاداں گیشی بیتگ۔ بنجاہی ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں گران نیادی ہفتہ وار رپورٹ ءِ ردا روکیں ہفتگ ءَ نو ہژدریں چیزانی نہاداں کمی، چشکہ 23 نہاد محکم۔ رپورٹ ءِ ردا انوگیں ہفتگ ءِ نیام ءَ چماٹہ ءِ نہاداں 26.24 درسد، ایل پی جی ءِ نہاداں 1.50 درسد ءِ گیشی بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہفتہ وار اپڈیٹ دیما اتکگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ گوستگیں بیپاری ہفتگ مثبت بیتگ۔ 100 انڈیکس ءَ 233 پوائنٹس کم بوہان ءَ 85250 ءِ سرا بند بیتگ۔ بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس ءَ 1664 پوائنٹس ءِ بینڈ بیتگ۔ انڈیکس ءِ بیپاری ہفتگ ءِ نوکیں بلند ترین سطح 86520 جوڑ کنگ بوتگ، جبکہ کم ترین سطح 84856 بیتگ۔ بازار ءِ حصہ ءَ ہفتہ ءَ 2.21 ارب شیئرز ءِ سودا بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی گرم گیش بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ گیشتریں دمگ ءَ موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان پدر کتگ۔ ہمے وڑا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک اِنت۔ شابید پنجاب، سندھ، خیبر پختونخوا ہم گمان درشان کنگ بوتگ، جبکہ کوہانی سرا صوبہ چہ شپ ءِ وہدا موسم سرد بوتگ۔ کراچی ءَ موسم بدستور گرمیں، شسبہ مروچی درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔